بس الا دٻلو الائي ڪاڏي ويو ابي ابا ها ڦاڙي وئي مان چيو ته ڇرڪ نڪري ويو مان چيو ڪا ڳوهه نڪتي آ الائي ڇا تون ته انسان لڳو پيو آ. مان رستي وڃي پيو ماسي مان ڇرڪ ڀرايم ماسي خوش هجي ابا الله خير ڪرئي هي فصل سڙي ويو آ ڇو پاڻي نه ڏيندو آ ڇا فصل کي. ماسي پاڻي ته ڏيندو آ وار ڪسي آ گنجا ٿي آ. الله خير ڪرئي ائين سبزي وارن جي سامهون نه وڃ ڪو گدرو ڪري وڪڻي نه ڇڏئي. خوش هجي شال الله حياتي ڏئي. توهان وڃو هتان. بس ابا غريب شدو هو ابي کي چوان ابا خوش هجي شال مان جو دٻلو پٽ ته نه ڏٺو ئي. دٻلو؟ ها ابا مان جو پٽ ٿي سڪي لڌو هڪڙو پٽ اچي الحبيب هوٽل تي وڃان وڃان ٿو جيڪو اهو موٽر وي تي آهي هوٽل الحبيب هتي مان آئي آهيان ته ڳوليو ته لڀي ئي نٿو مان کي دٻلو. دٻلو ته مون نه ڏٺو آهي هتي آيو ئي ناهي. دٻلو ابا ماڻهو آ مانجو پٽ آ ابي کي چوان. ماڻهو آ؟ ها متان گيهه وارو دٻلو سمجهي. مان اهو سمجهي ٿو. تان هوٽل وارا آهيو تان کي گيهه ۽ مرچ ياد چيري وڃان ٿو نوڪري جي لاء الحبيب هوٽل تي ابي کي چوان. مان ڏسانس الائي ڪاٿي مانجو ٻچو ويو. ٻئي هنڌ ڪٿي ڏسوس. الائي ڪاڏي هليو ويو مانجو دٻلو ابي کي چوان. ڇا ٿيو ماسي چپران ڪنهن کي ٿي ڳولين؟ ابا تون وري ڪاڏو اچي وئين دٻلو پٽ ابا مانجو گم ٿي ويو ابي کي چوان. پوء تون به پٽ کي ائين ڇڏي ڇو ٿي ڏين وتي ٿو رلندو هي الحبيب ريسٽورنٽ آ سپر هاء وي تي هيڏي ڪاڏي ٿي ڳولين ان کي. ابا چئين مان اوڏي ويندس نوڪري جي لاء ابي کي چوان. هاڻي ڳولي ڳولي شيٽي ٿي آ ته الائي ڪاڏي هليو ويو. تو وارو پٽ دٻلو به ڪنهن هڪ جڳهه تي نوڪري ڪري ئي نٿو بيهي ئي نٿو ڇو؟ بس ابي کي چوان ڇا ڪو غريب آ شڌو ابي کي چوان سادو آ جاٿي بيهي ٿو نوڪري اتي ڪڍي ڇڏينس ٿا مان بس هنن سان ملان ٿي الحبيب هوٽل وارن سان. الحبيب ريسٽورنٽ آ منهنجو دوست آ عبيد صاحب عبيد ڪلوڙ ها. ان کي چوان ٿو مان هتي دٻلي کي بيهاريندو صفائي سٿرائي جي لاء. باقي هيڏي نه وڃجانء تون جينٽس ۾ هيڏي مرد اٿئي سڀ هوڏي فيملي ريسٽورنٽ آ هوڏي وڃجانء. ها ابتو ٻڌائجانء هوڏي مرد اٿي هيڏي فيمليء مان هاڻي ته ٻارو اچان ٿي پئي. تون هلي وئين هيڏي فيملي ريسٽورنٽ ۾. باقي ڇو ڪاڏي وڃان باقي مان فيملي نه آهيان ڇا. تون آهين ته سهي ماسي چپرا پر تنهنجي صبح کان هي شام ٿي وئي آ شيو نڪري آئي آ تنهنجي. بس ابا ڇا ڪيو غريب ماڻهو ٿريڊنگ ڪون ٿا ڪرايون ابي کي چوان. ابا مان جي علي حبيب هوٽل وارن کي چئو ها هي دوست آهن نه منهنجا هي اعجاز ڪلوڙ جيڪو آهي وڏو ڀاء آهي عبيده وارن جو اهو منهنجو دوست آهي مان چوان ٿو کڻي توکي بيهارين ٿا هتي ٿانون ڌوئڻ تي دٻلي کي بيهارين ٿا صفائي سٿرائي لاء يا گاڏيون پارڪنگ هڻڻ ۾. ابا خوش هجو الله حياتي ڏين پنهنجي سنڌين جا هوٽل آهن اسان کي فخر آهي الله حبيب تي ابي کي ٺيڪ آهي ٺيڪ آهي مان بس جيڪو آهي سو ڳالهايان ٿو هي ان جو ڪارڊ اٿئي. بس ابا خوش ڪندوئي الله سائين ڀاڪر ڪيئن پايان توکي تون ته مرد آن. نه نه ڪا ڳالهه نه بس منهنجي لاء چئجان چئجان توهان جو ڪارڊ ڏنو اٿئي ها ابا عبيد ڪلوڙ صاحب سان مل وڃي. خوش هجي شال ابا وڃان. ويهو ويهو ماسي. الله حياتي ڏين وڏو هوندو الله جنت ۾ جايون ڏيس مولا سائين غريبن جو همدرد هو. ها الله سائين جنت ۾ جاء ڏيندس هيڏا هوٽل کولي ويو اسان سنڌين جو فخر آ ٻئي کي چوان دعا ڪيوس بس الله جنت ۾ جاء ڏيندس مولا توهان کي به خوش رکي مانجو ٻچو اٿو دٻلو ان کي نوڪري تي رکو ابي کي دٻلي کي رکيو هوسي ٻه ٽي دفعا هو دٻلو ڀڄي ٿو وڃي. بس ابا چنڊ وا بس مانجو سڪي لڌو ٿي غريب ٿي اڇا موڪليوس موڪليوس رکدان الله حياتي ڏيندي. هيڏي ڪاڏي ٿي وڃين ماسي مان چيو متان هيڏي سوئمنگ پول ۾ مانجو ٻچو ويو هجي ابي کي چوان. ماسي چپران سوئمنگ پول ۾ ڪونه ويو آ هوڏي بيٺو اٿئي هوڏي گاڏيون سائيڊ ٿو ڪرائي پارڪنگ صاحب آيا نو بي صاحب وارا ڇا لا مان ٻيو خير خوش هجو هي ڊاڪٽر صاحب آيو الله حياتي ڏي تو خوش هجي شال ابا بس مان چيو دٻلي جي ڪنڌ آ ڳولڻ جي ملي ئي نٿو آيو هوڏي پارڪ ۾ چئبو تڙ ڪرڻ پوء اسان هي فيملي پارڪ آ هوڏي پارڪنگ ۾ لڳرائي ڇڏيو اٿئون گاڏيون پارڪ ٿو ڪرائي گاڏيون پارڪ ڪرايون ٿا بس خوش هجو بس الله حياتي ڏي بس نوڪري ڏي ڊاڪٽر آيو آ لياقت ڪلوڙ دبلو دبلو ٿيندو ڇا ٿي جو نوڪري پٽ آ مانجو ابي کي چوان واقعي پٽ آ ها ابا هن جهڙو ئي آ اهو مانجو پٽ آ ابا جو سڳو پٽ ٿي ابي کي چوان وار ان جا گهنڊي گهنڊي ان ميڻ بتي سان ان جي وار ٺاهيندي آ ان ها بس بس ٺيڪ آ نوڪري وٺي ڏيونس ٿا نوڪري وڏي مهرباني الله خوش ڪرئي مان ته سائين کي سڃاڻان ٿي ڊي I جي سر کي ميراڻي جو دوست آ سائين. ڊاڪٽر صاحب پنهنجو وڏو محسن آ. الله حياتي ڏيندس ڊاڪٽر لياقت ڪلوڙ وڏو مشهور آ ٻئي کي چوان محسن آ اسان جو به الله حياتي ڏي بس ٻچي کي ڪمپيوٽر رکو. ماشاءالله ڏس ته سهي ماڻهو ڪيئن هتي ترڪدا آهن پوء وري پاڻي ۾ ڪرندا آهن وڃي ڪري ابي کي چوان هاء مان ته هتي ٻڏي وڃان بس يار ڪو کيڏي فيملي کيڏي اچي ڪري ٻار اچن اهي هتي انجواء ڪن ابي کي چوان ها مانجو دٻلو به ٿلهو ٿي ويو آهي ابي کي چوان ايڏو سارو ڊڊ شيو اٿس هاڻي ته چڙهندو ته ڪرندو.